اڄ اسان پڙهون ٿا سبق ڇهون. ڪهڙو سبق آهي؟ ڇهون. ٺيڪ آهي. هن کان پهرين جيڪي اسين پنج سبق پڙهي آيا آهيون، ان پهرين سبق ۾ زبر جو آواز هو ک، کٽ، پڳ. ٻئي سبق ۾ اسان آ جو آواز پڙهي آياسين، آنا، پاوا، گابا. آ جو آواز هو. ٻئي سبق، ٽئين سبق ۾ اي جو آواز پڙهي آياسين، الف زير اي جو، ڀت، ڇت، تد. چوٿين ۾ اي جو آواز پڙهيوسين، سيٽي، شيشي، تيلي. ڪل پنجين ۾ اسان پيش جو آواز پڙهيوسين، اٺ. ٺيڪ آهي. ٻيو سٽ. اڄ جيڪو اسان پڙهون پيا ڇهون سبق، ان ڇهين سبق ۾ الف واو پيش او جو آواز پڙهنداسين. الف، الف سان گڏ واو ۽ پيش جو آواز آهي، الف واو پيش او. ٺيڪ آهي. ته پهرين اسان سبق ڇهون کي هجي ڪري ٿا وٺون. ڇهون آهي ڇي زبر ڇه. ڇي ڇٽيهه پڙهيو؟ ڇي ڇٽيهه کي زبر ڏنيسين، ڇي زبر ڇه. ٺيڪ آهي. هي آهي هي واو نون، واو نون، هون، ڇهون. سبق ڇهون، سبق ڇهون. ڇهون ۾ ٻه آواز آهن، هڪڙو ڇه، ڇي ڇٽي کي زبر لڳي آواز آيو ڇه، ٻيو هي واو نون، هون، هون. ٺيڪ آهي. ٻه آواز آهن، ڇهون. بوٽ، بي واو پيش بو، الف واو پيش او. پڙهيو؟ الف واو پيش او، بي واو پيش بو، بي واو پيش بو، ڀي واو پيش ڀو. پڙهيو؟ ته هي بي واو پيش بو، هڪڙو آواز ٿي ويو بو. ٽي زبر ٽ، الف زبر ا، بي زبر ب، بي زبر ب، ڀي زبر ڀ. ٺيڪ آهي. هي ٽي زبر ٽ، ٽ آواز آيو، بوٽ، بوٽ. ٺيڪ آهي. ٻه آواز آهن، بو ٽ، بو ٽ. هي، هي زير هي، بس خالي هي آهي. اڳ ۾ اسان هي زير هي همزو زبر ا هي ا پڙهي آيا آهيون، هي ا. ڪلهه جيڪو هن ۾ هي زير هي همزو پيش يو، هي يو. ٺيڪ آهي. ۽ هي خالي آهي، هي ۾ هي ٻئي آواز ڪونهن. ٺيڪ آهي. هي خالي آهي بس. هي زير هي هو، هن جو آواز آهي آخري. هي هني جو. ٺيڪ آهي. الف ي زير ي، ب ي زير بي، ب ي زير بي. هي هي هڻي ۽ هي يڪو هيء زير هي. بس سادو هي آهي. هيء، هيء، ان ٻنهي مان ڪو به ڪجهه به ڪونهي. ٺيڪ خالي هي آهي. بي واو پيش بو، ٽي زبر ٽ، بوٽ. آهن. الف مد آ، هي زير هي، نون زير ن، آهن، آهن. گهڻا آواز آهن؟ ٽي آواز آهن. ٺيڪ آ. آ، هي، ن. هڪڙو آواز اچي ويو آ جو، ٻيو آواز هي زير هي. ٺيڪ آ. ٽيون آواز نون زير ن. آ، هي، ن. ٺيڪ آ. آهن معنيٰ بوٽ، هي بوٽ آهن. پوء صاد واو پيش سو، الف واو پيش بي واو پيش بو بي واو پيش بو ان ۾ به صاد صوف اچي ٿو ضاد ضعيف تو طوطو ظ ظالم ٺيڪ آهي ته اهو جيڪو صاد صوف آهي ان سان گڏ واو واڍو ۽ پيش لڳي ته صاد واو پيش سو ڪهڙو آواز آيو سو معنيٰ هڪڙو آواز آيو سو ٻيو في زبر ف في فانوس في زبر ف ٺيڪ آ ف جو آواز آيو زبر جو آواز آيو ٺيڪ آ صوف گهڻا آواز آهن ٻه آهن هڪڙو سو ٻيو ف اچھا هڪڙي ڳالهه هن ۾ مون ڪل به توهان کي ٻڌائي ٽيون ڏينهن اڳ ۾ ٻڌائيندو پيو اچان ته هڪڙو هي آهي سو آواز هڪڙو آهي پر اکر گهڻا آهن هن ۾ گهڻا؟ ٻه اکر آهن، هڪڙو صاد ۽ ٻيو واو. اکر ٻه آهن پر هن جا آواز هڪڙو آهي. ڪهڙو آهي؟ سو جو. هن ۾ اکر به هڪڙو آهي، آواز به هڪڙو آهي. ٺيڪ آهي. هي آهي هيء زير هي. هي. ٺيڪ آهي. اهو آواز به هڪڙو ئي آهي پر هن ۾ اکر ٻه آهن. هي هڻي ۽ هي يڪو. ٻه اکر آهن. صاد واو پيش سو. في زبر ف. صوف. الف مد آ. ه زير هي. نون زير ن. آهن. صوف. هي. صوف. آهن. توت. تي واو پيش تو. تي تارو. الف اک الف واو پيش او بي بدڪ بي واو پيش بو بي واو پيش بو ڀي واو پيش بو تي واو پيش تو. ٺيڪ آ تي تارو تي واو پيش تو. تي زبر ت. توت. توت ڏٺا آهن؟ جي ها سائين. ها توت کاڌا آهن؟ جي ها سائين. ڪهڙن ڪهڙن قسمن جا توت ٿيندا آهن؟ هڪڙو ڊگها ٿيندا آهن ساوا، ٻيو ننڍڙا ايڏڙا ايڏڙا ٿيندا آهن، جي ها سائين. ڳاڙها ٿيندا آهن. جي ها سائين. کاڌا آهن؟ جي ها سائين. ته اهو آهي توت. هيء زير هي. هي. توت. آهن. توت. هي. توت. آهن. ٺيڪ آ.